السلام علیکم۔ اے ہسپتال ہے سامݨے، اے رنگ تہاکوں ݙسدا پئے۔ اے ہسپتال دے نال مسجد ہے بالکل۔ اے رستہ ویندے نے گورنمنٹ بوائز ہائی سکول لتڑے دو۔ اے مسجد دا سائن بورڈ ہے، جامع مسجد عثمانیہ لتڑا۔ اے حافظ صاحب بݨی کھڑے ہن۔ اے مسجد تہاکوں ݙکھیندے ہیں، بور the request کیتی ہاسے کہ ایں مسجد دے وچ پاݨی دا ٻہوں وݙا مسئلہ ہے۔ تے مسجد وی زیر تعمیر ہے، ایویں نا حافظ صاحب؟ جی ہاں جی۔ برآمدہ تیار تھیا کھڑے۔ پلستر رہندا بس۔ مسئلہ بقایا ہے۔ اے ݙیکھو بجری انہاں دی پئی ہے۔ تے ایں وقت انہاں کوں جیں شے دی اشد ضرورت ہے، او ہے پاݨی دا بور۔ مسجد دے وچ پاݨی دا ٻہوں مسئلہ ہے۔ مسجد خدا دا گھر ݙیہدے پئے وے۔ تے اتھائیں کوئی تبلیغی جماعت آلے آ ونڄن، پاݨی دا ٻہوں وݙا مسئلہ ہوندے۔ اے پورا سیالا جیڑھا ہے، اے ٹوٹا خشک رہ ڳئے، پاݨی پورا سیالا ساݙا کوئی نہ ہئی۔ اے سیالا جو شروع تھئے، بور فیل تھیا ڳئے بالکل۔ صحیح ہے۔ جیندی وجہ کنوں ساکوں پاݨی دا اے مسئلہ پیش آیا رہ ڳئے۔ ہݨ کیونکہ گرمیاں آئیاں پئن، پاݨی دی اشد ضرورت تھیسی۔ تے ݙوجھا کیونکہ ماہ رمضان وی آندا پئے، نال جماعتاں وی آسن۔ اونویں وی ماہ رمضان وچ تہاکوں پتہ ہے نمازی ماشاءاللہ مسجد دا رخ کرن۔ جی ہاں۔ جیندی وجہ کنوں پاݨی دا مسئلہ ہوندے۔ کیونکہ کہیں کہیں ویلے تے بندے کوں اساں آپ وی مطلب یاد نہیں رہندا کہ گھروں کیتی آؤں وضو۔ ہاں، بندہ بھل ہی ویندے۔ بندہ بھل ہی ویندے۔ عین ٹائم تے جیڑھے مسجد جاؤ پاݨی نہیں ہوندا۔ پاݨی نہیں ہوندا، واقعی۔ بندہ جماعت کنوں رہ ویندے۔ ایں کار خیر دے وچ سارے حضرات کوشش کریسو، علاقے والے، وسیب والے، تے انہیں کوں دعوت عام ہے کہ آ کے خود ݙیکھو، وزٹ کرو۔ اے بور سامݨے ݙکھے۔ ہاں، مطمئن تھیوو۔ جی ہاں۔ اوندے بعد اے بور ہݨ فیل تھیا کھڑے، تساں ݙیہدے پئے وے۔ اے بور سائیں بند تھیا کھڑے۔ اوپروں بند ہن۔ جی ہاں، پرلے پاسوں بند۔ او ترائے۔ اے ہݨ بور بند تھیا کھڑے، پاݨی ایندے وچ، موٹر وی صحیح کھڑی ہے، پائپ وی ٹھیک کھڑے۔ صحیح ہے۔ کیسنگ وی کجھ نکل آسی۔ تے یعنی کہ کھوہ نواں کرݨا پوسی۔ کیسنگ دا جیڑھا خرچہ ہے تھوڑا ٻہوں۔ صحیح ہے۔ تے ظاہر ہے پچھے او اگر کہیں مستری کوں اے ہݨ انچی تے ہی لے، انچی دا بور ہے، ݙیڈھ دا ہے؟ جی، جی، انچی دا ہے۔ اے انچی دا بور ہے، عام گھریں والا جیویں بور ہوندے۔ جی، جی۔ اے مسجد واسطے اشد ضرورت ہے، تساں ݙیہدے پئے وے۔ جی، اے سامݨے مسجد ہے۔ جی ہاں، اے مسجد زیر تعمیر ہے، لیکن ایں وقت انہیں دی جیڑھی اے ہے نا، ساکوں بور دی ہے۔ بور دی ہے۔ چالو تھی ونڄے، سارے وسیب کوئی وی خدا دا بندہ فی سبیل اللہ۔ شعبان دا مہینہ وی ہے، اڳوں رمضان مبارک آندا پئے، واقعی میں۔ زکوٰۃ دا مطلب دا ہک مطلب خیرات دا وی۔ اے یعنی کہ اپݨے زکوٰۃ وچوں مسجد دا بور لوا سڳدن، جیویں کوئی زکوٰتاں کڈھدن۔ ہے، تساں ایں پاسے توجہ ݙیو، سارے حضرات جیڑھے جیڑھے علاقے نے، مطلب جہاں تک اے ویڈیو پہنچے، تے اڳوں اے ویڈیو کوں وی اڳوں تے مطلب ایہ کرو، اپݨے دوست احباب کوں گروپ تے وی شیئر کرو، جیڑھے جیڑھے حضرات ایں ویڈیو کوں ݙیکھو، لائک کرو تے نال شیئر وی کرو، تاکہ اے مطلب اگر تساں خود ایندے وچ حصہ نہیں وے گھن سڳدے تاں ایں مطلب ایں کار خیر کوں اڳوں تے پہنچاؤ، دعوت کوں اڳوں تے پہنچاوݨ وچ وی اپݨا تساں ثواب دے وچ حصہ رلاؤ۔ اگر خود مالی تعاون نہیں وے کر سڳدے، اتنا تاں کر سڳدے وے کہ موبائل دے بٹن دے اُتے ایہو زور ݙے کے ایکوں اڳوں تے ویڈیو کوں پہنچاؤ تے کہیں اللہ دے بندے تک اے ویڈیو پہنچ ونڄے، تاکہ اے جیڑھا مسجد دا مطلب ہے کہ مسئلہ ہے پیچیدہ، اے وی حل تھی ونڄے۔ واقعی۔ تے انشاءاللہ میں حاجی صاحب دا وی اے شکر گزار ہاں۔ اساں نیاز مند، مسجد دا کم ہے، حافظ صاحب، اساں اوندی آکھیا ہئی جمعے آلی اساں آسوں۔ ویلکم کریندے ہیں۔ تساں بڑی مطلب ہے کہ محنت کیتی ہے، جستجو کیتی ہے کافی عرصے کوں۔ تساں وی پہلے وی تساں مطلب ہے ویڈیو ایندے بارے تہاکوں میں ویڈیو سینڈ کیتی ہئی، تساں اپݨے مطلب ہے کہ ایندے اُتے ایہو کیتی ہئی، پیج دے اُتے چلائی ہئی۔ تے ہݨ ایکوں وی چلیندے پئے وے۔ تے انشاءاللہ اساں تہاݙے شکر گزار ہیں۔ اساں نیاز مند سئیں، کیونکہ مسجد خدا دا گھر نہ تہاݙا ہے نہ میݙا ہے۔ جی ہاں، بالکل، بالکل۔ ثواب دی نیت نال اساں آئے ہیں، اساں آواز ایہو کریندے پئے ہیں۔ انشاءاللہ، انشاءاللہ۔ انشاءاللہ رمضان کولوں پہلے پہلے کوئی نہ کوئی فائدہ تھی ویسی۔ تے اپݨا ایزی پیسہ نمبر ݙسیسو چا؟ ہاں، 0333 700 پورا 4288۔ اے حافظ صاحب بݨی اپݨا نمبر ݙیسے۔ جی ہاں۔ مولانا حافظ قاری محمد طیب صاحب ہن۔ جی، جی۔ اے امام وی ہن تے اتھاں ٻالیں کوں قرآن مجید وی پڑھیندن۔ جی ہاں، الحمدللہ۔ کیونکہ اساں اوں ݙینہہ آکھیا اساں اپݨا نمبر نہ ݙیندے، پچھے لوگ ایہ کریندن بھئی یار اپݨا نمبر ݙتے نے، جی، جی، جی۔ اے آ مݙی جو کریندن۔ لیکن اے حافظ صاحب the number اساں تاں ݙتے کہ تساں وی مطمئن ہووو اور جیڑھا بھرا وی آوے موقع تے، او آ تے ݙیکھے، اوویں جیڑھے علاقے آلے ڄاݨدن، جی ہاں۔ تاں نمبر حافظ صاحب دا آیا کھڑے تہاݙے کولوں۔ جی ہاں۔ انہاں نال رابطہ کر سڳدے وے۔ جی۔ لازمی نہیں جو بھئی بور کر تے ݙیو۔ بالکل۔ حسب توفیق جتنا پھر سڳدے وے۔ جیویں حافظ صاحب آہدن کہ رمضان آندا پئے، تساں اپݨا صدقہ خیرات ایہو کر سڳدے، انہیں پیسے نے تساں مسجد کوں اے بور لوا تے ݙے سڳدے وے۔ جی، جی۔ کیونکہ ساݙی کوشش ہے رمضان کولوں پہلے انشاءاللہ اے پاݨی دا مسئلہ حل تھی ونڄے مسجد دا۔ بالکل۔ باقی تہاݙے بھراواں دی دعائیں دی درخواست ہے تے جتنا تعاون تھی سڳے ایں مسجد نال تعاون کرو، اے اللہ دا گھر ہے۔ بالکل۔ جزاک اللہ، مہربانی۔